Salam alaikum, bonjour à tous, j'espère que tout se passe bien pour vous. Aujourd'hui, je vous ai ramené une recette magnifique de salé. À la base, je vais me concentrer sur la pâte. On commence, on va mettre un verre de lait tiède et un verre d'eau tiède. نحطو كاس حليب وكاس ماء دافي. نزيدو مغرفة كبيرة خميرة الخبز. Je vais ajouter une cuillère à soupe de levure de boulanger et une cuillère à soupe de sucre cristallisé. نزيد مغرفة كبيرة سكر. نخلط كل المقادير مع بعض. نزيد كاس تاع الشاي زيت حوالي ربع كاس، الكاس اللي كيلنا به. Je vais ajouter un verre à thé d'huile végétale et je vais commencer à ajouter la farine. نبدأ نزيد الفارينة بالتدريج، نخلط ونزيد. أنا ضفت 4 كيسان ونص فارينة، يعني العجينة تاعكم لازم تجي متماسكة وتلصق شوية. La pâte doit être homogène, enfin la pâte doit coller légèrement entre les doigts. Je vais la pétrir pour 5 à 10 minutes. Enfin, vous n'êtes pas obligé de pétrir. Je recouvre ma pâte et je la laisse de côté doublée de volume. نغطيها ونخليها يتضاعف الحجم تاعها. نروحوا للحشو. عندي حبة بصل. J'ai un oignon que je vais découper en petits dés. Et j'ai un oignon vert. Enfin, 2 oignons verts. Je vais juste utiliser les feuilles. راح نستخدم أوراق البصل. نقليوهم في مقلاة تكون سخونة وحطيت فيها شوية زيت. Je vais faire revenir l'oignon et les feuilles d'oignon. Ensuite, je vais découper 2 poivrons rouges. نقطع 2 حبات تاع الفلفل الأحمر قطع صغيرة. تقدروا تستخدموا أي فلفل متوفر عندكم. أنا هذا اللي كان عندي. نزيدوا للبصل ونقليهم كامل مع بعض. ونروح للطماطم. يعني بالنسبة للمقادير كل واحد عدد الكمية اللي حبي يديرها. دونك أنا نعطيكم الكمية اللي درت 2 حبات طماطم. Je vais couper 2 tomates en petits dés. Je vais ajouter du sel, du poivre noir et je laisse le tout mijoter ensemble. نخلي كل المقادير يعني نديرو تشكشوكة. نولي للعجينة تاعي بعد ما تضاعف الحجم تاعها نقسمها على 2. Je vais déviser ma pâte et je vais me servir d'un peu d'huile. يعني كي نجبد العجينة تاعي نبلل يدي بالزيت باش ما نستخدمش بزاف الفارينة وتجيني يابسة. أنا هذا هو السر تاع كامل لي بات لي بريوش وكامل كي نخدمهم ندير زيت في يديا وما نديرش بزاف لا فارين. Je vais former un rectangle نشكل مستطيل ونحط الحشو تاعي. الحشو تاعكم لازم تخلوه يبرد شوية. نزيد الجبن et je vais commencer à l'enrouler sur lui-même. نغلقوا مليح الحواف باش ما يتحلناش كي نديروه للفور ونبداو نقطعوه. انا ننصحكم كي تقطعوا هكذا لي لوزونج قطعوهم خشان شويه باش تجبدوهم فاسيلمون. والنصف الثاني راح ندير به دي سوفلي. نحل العجينه نجيب نيمبورت بياس نقطع دوائر نحط الحشو تاعي ونغلقهم. يعني على بالي بلي لا بلوبار كي يجيو يديروا دي سالي اي سورتو دي سوفلي. انا وحده ما كانوش لي سوفلي ينجحوا لي. كانوا اشاك فوا كي ندير اون بات كي نحطها للفور تتحلي تتشقق. بصح هذا لا بات يعني او فري سونس دو مو عجينه سحريه. نحط المملحات تاعي في سنيوه. جو في باديجوني افيك ان جون دوف. ندهنهم بصفر بيضاء نخلطو مع مغرفه حليب ونحطهم للفور. الفور راهو سخنتو ل 180 درجه حتى ل 200. يعني هذا النوع من لي سالي لي بريوشيتو يحبوا درجه حراره عاليه ووقت قصير في الفرن.
ها هما لي صالي تاعنا واجدين، نتمنى يكونوا نالوا اعجابكم. يعني حبيت نشارك معاكم هذه العجينه لانه يعني ولات عجينتي المعتمده. شوفوا شحال الله يبارك قطنيه. نتمنى تجربوها. نقولكم إلى الملتقى إن شاء الله في وصفات جديدة في فيديو جديد. J'espère que vous essaierez cette recette. La pâte elle est juste magnifique. Je voulais surtout me concentrer sur la pâte parce que c'est la base. Après pour la farce, chacun son goût. J'espère que vous l'essayerez. Si vous avez aimé, n'hésitez pas à me le dire en commentaire. N'hésitez pas à cliquer sur le pouce bleu. Je vous dis à très bientôt pour une nouvelle recette et une nouvelle vidéo. ما تنسوش تضغطوا على الزر الأزرق للإعجاب. قولوا لي رايكم في التعليقات. إذا كانت أول مرة تشوفوا فيديو في قناتي ما تنسوش الضغط على الاشتراك والضغط على الجرس ليصلكم كل جديد. دمتم في رعاية الله وحفظه. مع السلامة.